جناب اسپیکر داکنا خواہش ہے کہ اینو ہم پد کم از کم دانو قرارداد پیش کبو کہ 21 فروری حکومت بلوچستان حداد پور رکھ ارے اسکولہ تا ستغا کالجہ تا ستغا دفترہ تا ستغا منائفے وستا سرم دا پیلکم دا ٹھول پشتانہ بلوچستان تازارگیان سندھی بلوچستان ٹھول تا دا انٹرنیشنل دا عالمی رز دا زبانو دا ٹھول است مبارک سے وز مجداد وائی دی چھ خدا بن تبارک تعالی دا ٹھول زبانو تا ترقی راکی منم لوٹین کے مروچی 21 فبروری انت تی وگین دنیا ہا زبانانی عالمی سال روچ یا روچ کو آزین ایک بوگا انت شمار یاد ابید کہ سہ ماہ سر منمدہ ایک قرارداد پاس کو قرارداد بنیادی مقصد ہمیشت کہ بلوچی براوی پشتو سندھی ہر زبان کے بے بند ایشانی دیم روی ایشانی ترقی ایشانی خاطرہ کوشش کنک حکومت تے میشم مچانی فرض انت بدقسمتی ایشن کے مروچی باید انت 21 فروری انت بلوچستان تباز بلائن کلچرل ٹورزم منسٹری ڈپارٹمنٹ است 11 کروڑ روپی پا پی ایس ایل کوئٹہ میچ خاطرہ تو ارکنک بود پیک روچے کرکٹ میچ خاطرہ لیکن مروچی 11 روپی یک پوسٹر ہم اسمبلی ڈننا یا بازارہ یا سیکٹریٹا یا اسکول ڈننا کے استن جوڑ کنک نبو اے زبانانی ترقی و ترویج والا یعنی اگر میں استمانی سطح انٹرنیشنلی زبانانی روچ مروچی اردیک بوتا باید امیشت کے باہد انت کے اے موکمہ مروچی تیو وگیں بلوچستان اتہا آئی ارچی کے فنڈز اتا ریسورسز اتا اے زبانانی دیمریہ والا ارچی کار بوتا ایشانہ پدر کنگ اسرائی باید ان دیبا بے عورتیں منی واجہ من تقریباً سیونیم سر کی قرارداد پاس کو من دوارگا مما قرارداد نسبت ششمہ دستبندی کنی کہ چاہے بلوچی بی بی براوی بی بی پشتو بی بی سندھی بی بی ہزارگی بی بی درام ہے زبانن یک کو ادگر اگر زبانہ مچ امرا محبت است بچے کی یک زبان اے وقت دنیا تا آباد و شادان بوت نکن 6000 زبان دنیا تا استند کہ آت خطرہ شکارن مروچی باید حکومت بلوچستان آئی کلچرل ڈپارٹمنٹ آئی ایجوکیشن ڈپارٹمنٹ باید اے سال روچا باید اڈب دارن زاگانہ تربیت بھی مخلوق ایتا شعور و آگائی بھی کہ زبانانی اہمیت چیند ہمیں اوڑ کے گپ نسنگتان جد کہ زبان ماں سے لولی و ماں سے بولی یہ دو برانچے برادار ان چیزن کہ تا اگر شیشانی ذریعہ امن محبت براسی براسداری شرف عزت احترام صبر تحمل تمدن یہ درائیں چیز زبانانی ذریعہ تموتی مخلوقہ الداتا کنے اور بدقسمتی ایشن کہ اما کوشش کنن کہ اما ہوتی زبانانی میر محبت جوانی کی بوتا گا آوانا اما دیمانے آورتا گا تو لہذا جناب اسپیکر داکنا خواہش ہے کہ اینو ہم پد کم از کم دانو قرارداد پیش کبو کہ 21 فروری حکومت بلوچستان حداد پور رکھ ارے اسکولہ تا ستغا کالجہ تا ستغا دفترہ تا ستغا منائفے وستا سرم دا پیلکم دا ٹھول پشتانہ بلوچستان تازارگیان سندھی بلوچستان ٹھول تا دا انٹرنیشنل دا عالمی رز دا زبانو دا ٹھول است مبارک سے وز مجداد وائی دی چھ خدا بن تبارک تعالی دا ٹھول زبانو تا ترقی راکی دیر مننا شکریہ جی مٹھا خانہ